Bonjour et bienvenue sur Français sans arrêt. كيف نقدر نقول إنه ذكي بمقدار أخيه؟ خليكن معنا. Pour faire une comparaison en français, on a besoin d'utiliser le comparatif. حتى نقدر نسوي مقارنة بالفرنسي نحن لازم نستخدم صيغة المقارنة. شو هي صيغة المقارنة بالفرنسي؟ راح نشوف عندنا plus que aussi que في عندنا moins que. هاد ثلاث صيغ نستخدمهم مع الادجكتيف. شو يعني ادجكتيف؟ ادجكتيف اللي هو الصفة. adjectif اللي هو الصفة. راح نشوف جملة pour que ça soit plus simple. On va voir une phrase. راح تكون الشرح أبسط. راح ناخذ جملة. Adjectif, on va trouver d'abord un adjectif. Par exemple, sportif, رياضي. Intelligent, c'est un adjectif. Efficace, adjectif فعال. Persévérant, مواظب, c'est un adjectif. إلى آخره. فراح نشوف جملة مثلا. Il est intelligent. شو معناتها؟ il est intelligent هو ذكي. فنحن إذا بدنا نستخدم صيغة المقارنة نقول إنه ذكي أكثر من أخيه مثلا. فنحن نستخدم plus que. plus que هي صيغة المقارنة للسوبريوريتي للأفضلية. ففينا نحط plus avant l'adjectif قبل الصفة et que après. يعني بصير عندنا il est plus intelligent, on fait la liaison, on prononce le Z ici, que son frère. شو يعني؟ إنه أكثر ذكاء من أخيه. طيب هلا إذا نستخدم لو comparatif d'égalité، يعني أداة صيغة المقارنة للمساواة للتساوي، فراح نستخدم aussi que. راح نشيل plus que ici بهي الجملة ونحط que دائما نحافظ عليها. فبصير عندنا il est aussi intelligent que son frère. هو ذكي بمقدار أخيه. استخدمنا aussi لأنه في عندنا صفة. ثالث comparatif اللي هو moins que أقل ذكاء. فكمان نفس الطريقة بنقول il est moins intelligent que son frère. هو أقل moins intelligent que son frère. فطبعا هذا الكومباراتيف avec l'adjectif. بهذا الدرس طبعا حنشوف الكومباراتيف avec l'adjectif. صيغة المقارنة فقط مع الصفات. On a trois adjectifs, on a trois cas irréguliers. في عندنا ثلاث حالات شاذة عن القاعدة. احنا بالعادة إذا بدنا نستخدم كومباراتيف نقول plus avant l'adjectif aussi avant et moins. بس في عندنا ثلاث حالات خارجين عن هالقاعدة. يعني إنه الصفة تتغير. كيف تتغير؟ يعني إذا كان عندنا مثلا bon راح تصير meilleur. إذا في عندنا mauvais تتحول ل pire. إذا في عندنا petit تتحول ل moindre. هدول ثلاث حالات نستخدمهم بس بدنا نستخدم المقارنة. بس بدنا نقارن. فعندنا البون جيد، meilleur أفضل، mauvais سيء، pire أسوأ، petit قليل، moindre أقل. طيب راح ناخذ جمل. مثلا بنقول il est bon en mathématiques. هو جيد في بالموسيقى بالرياضيات. mais son frère est meilleur que lui en mathématiques. لكن أخوه هو أفضل منه بالرياضة. فوقت استخدمنا المقارنة واستخدمنا البون والميور فانجبرنا نقول ميور.
On a dit, il est bon en mathématiques, mais son frère, laquelle, est meilleur que lui. Meilleur que lui en maths. طيب هلا هون لاحظنا انه الصفة الأولى كانت بون. ما في الجملة ما فيها مقارنة، جملة عادية. قلنا il est bon en maths. هو جيد بالرياضيات. جملة ما فيها مقارنة، بس وقت بدنا نستخدم المقارنة مع هاي الصفة فبدنا نضطر نحول البون ل meilleur. On est obligé de transformer bon en meilleur. فكيف بتصير؟ بتصير son frère est meilleur. بدنا نحافظ على que lui en maths. هاي c'est un cas irrégulier، حالة شاذة. في عنا حالة ثانية mauvais pire. مثلا بنقول elle a eu une mauvaise note en maths par exemple ou en musique etc. يعني حصل على علامة سيئة بالموسيقى. Mais on peut dire aussi cette année ses notes sont pires que l'année dernière. هاي السنة علاماته أسوأ من السنة الماضية. رح نشوف كيف. رح نمحي هذا المثال. رح نكتب الجملة. Il a eu. حصل هون verbe avoir بالماضي passé composé. Il a eu. هذا بالبروفيس هون eu. Il a eu. Le participe passé se prononce eu. Il a eu une mauvaise note. طبعا هون موافق. note féminin علامة مؤنث ونقول mauvaise ما نقول mauvais. Il a eu une mauvaise note en musique. الموسيقى. طيب هلا هون ما في مقارنة. جملة عادية استخدمنا فيها صفة أسوأ سيء. فكيف إذا بدنا نقول أسوأ مضطرين نغير mauvais فبدنا نقول pire. Par exemple, cette année il a eu cette année ses notes علاماته sont pires que l'année dernière. Que l'année dernière. لاحظنا انه الموفيز نوت تحولت ل pire. سيء أسوأ، جيد أفضل. البتي موان هلا راح نشوفها. طبعا هلا هي الحالة الاستثنائية الثالثة كمان لا ما راح نستخدمها مثل الحالة الأولى والثانية. ليش؟ لأنه حتى هاي الحالة بتي موان نستخدمها بس مع الكلمات الابستري avec les mots abstraits يعني الكلمات المجردة. avec les mots concrets الملموسة نستخدم plus petit. يعني هاي الحالة petit حصرا يا بنقول moindre بس يكون في عندنا abstrait أو بنقول plus petit وقت يكون عندنا concret. شو يعني؟ concret ملموس. مثلا j'ai une petite voiture. عندي سيارة صغيرة. Mais Pierre, sa voiture est plus petite que la mienne. سيارته هي أصغر من سيارتي. فبنقول الجملة j'ai une petite voiture. عندي سيارة صغيرة. Ou la voiture de Pierre. La voiture de Pierre est plus petite que la mienne. La mienne هي تعوض عن السيارة.
من سيارتي يعني. La voiture de Pierre est plus petite que la mienne. هون استخدمنا est plus petite. عندنا الصفة petite حطينا plus avant et que après. بس أحيانا في بعض الحالات نستخدم moindre. بالحالات الكلمات الابستري المجردة مثل السعر مثلا بنقول j'ai acheté un pantalon à petit prix. اشتريت بنطال بسعر قليل. بس إذا بنقول أقل بنقول j'ai acheté un pantalon à moindre prix بسعر أقل. فهون بنكون عم نستخدم comparaison مع هالكلمة فقط بالابستري. فوالا على كل حال هلا رح ننتقل للجزء الثاني من الفيديو. رح نسوي exercice. On va faire des exercices avec le comparatif de l'adjectif. طبعا رح نشوف بالفيديوهات الأخرى le comparatif quand on utilise le comparatif avec وقت نستخدم صيغة المقارنة مع الادفيرب الظرف مع النو مع الاسم ومع الفيرب الفعل تختلف ببعض الأحيان. Voilà, on va passer aux exercices. رح نمرق هلا على التمارين. بس تذكير سريع عندنا 3 أدوات plus que, aussi que, moins que. plus que اللي هي supériorité تفوق الأفضلية aussi que تساوي égalité moins que دونية والانخفاض الانفيريوريتي. voilà بنستخدمهم كلهم مع الصفات. الحالات الشاذة اللي شفناها bon meilleur il fait bon الجو جميل il fait meilleur qu'hier الجو أفضل من امبارح il est bon en maths mais son copain est meilleur que lui. شفنا الموفي بتتحول ل pire sa maison est en mauvais état mais celle de Léa est en pire état بحالة أسوأ. petit بتحول ل moindre بالسنس abstrait يعني j'ai fait les soldes بالتنزيلات j'ai acheté un pantalon à moindre prix بسعر قليل جدا. petit بتصير plus petit بس يكون في عنا concret ta voiture est petite mais la mienne est plus petite que la voiture de Lola. يعني سيارتك صغيرة بس سيارتي هي أكثر صغرا أصغر من سيارة لولا. راح نشوف التمارين هلا. التمارين طبعا رح نحاول نشتغل عليها سوا. choisissez le comparatif correspondant au symbole de calcul. شو يعني؟ اختار أداة المقارنة المطابق للسامبل لرمز الحساب. هلا عندنا plus فمعناته راح نحط plus que قبل avant l'adjectif on dit il est plus l'adjectif هي sportif il est plus sportif que son ami هو رياضي أكثر رياضي من صديقه. تمام هي بالنسبة للجملة الأولى. الجملة الثانية عندنا l'égalité فرح نستخدم aussi il est aussi sportif que son ami يعني هو رياضي بمقدار صديقه. il est moins sportif ici on dit moins sportif pardon il est moins ça s'écrit comme ça M-O-I-N-S. طبعا بعتذر انه ما بقدر اكتب على الكلافييه لانه جو بريزنت بما انه عم بعرض هلا الديابوزيتيف فما بقدر اكتب. il est moins sportif que son ami. Là c'est pareil pour ces phrases. Quand on voit l'égalité on va utiliser aussi que. Aujourd'hui il fait aussi froid qu'hier يعني اليوم الجو بارد مثل امبارح. Mais ici on fait attention, il faut écrire que avec apostrophe. ليش؟ لأنه في عندي H وبعدين في عندي حرف صوتي اللي هو الإي. Ensuite, aujourd'hui il fait moins froid qu'hier. اليوم الجو أقل برد من امبارح. Aujourd'hui اليوم il fait plus froid qu'hier. Voilà. هلا رح ننتقل للحالات الشاذة. ففي عنا meilleur, petite, pire, moindre. طيب il est bon en maths son copain est شو رح نستخدم البون بتتحول لميور بس بدنا نقارن فبنقول il est meilleur que lui en maths استخدمنا meilleur. الجملة الثانية tu as eu de mauvaises notes en français يعني أنت حصلت على علامات سيئة بالفرنسي 7 sur
20. Cette année, tes notes sont pire. بما أنه قلنا mauvaise المauvaise راح تتحول ل pire. نكتب pire que l'année précédente. يعني علاماتك هي أكثر سيئة من السنة الماضية. راح نكفي avant les soldes قبل التنزيلات. j'ai acheté un pantalon à petit prix. اشتريت بنطال بسعر قليل. En solde خلال السولد je l'ai acheté à moindre prix. فهون البتي شو بدها تتحول ل moindre. فرح نختار moindre. نحطها en page. Ta voiture est petite. سيارتك صغيرة. Mais la mienne est شو بدنا نستخدم هون؟ مع avec les cas concrets مع الصفات الملموسة بالبتي نكتب plus petit. فرح نستخدم plus petite. Ta voiture est petite, mais la mienne est plus petite que la voiture de Lola. Voilà. إذا في عندكم أي سؤال فيكم تتركوا لي إياه بالتعليق أو تبعتوا لي إيميل على الموقع. طبعا هذا الجزء الأول من الكومباراتيف. استخدمنا الصفات. فرح نرجع نكفي مع الأفعال ومع الأسماء ومع الظروف بالفيديوهات القادمة. لكم au revoir et à bientôt.